درود میفرستم به همه اونهایی که همین لحظه ها ما رو تماشا دارند از آزادی ویدیو، کانال رادیو آزادی در یوتیوب. شعله گلخوجه هستم از جان. بازم در یک روز نو در روبروی شما. امروز جمعه است، جمعه سعید، و این روز روبروی شما از جانی دل و دیده شاد باش میگویم و سپاس به هر یک شما که همیشه ما رو همراهی میکنید و صبح خودتان رو با خبرهای تازه از رادیو آزادی آغاز میکنید. و من چند دقیقتون رو با تقدیم خبرهای تازه میگیرم و امیدوارم که چون همیشه ما رو در این چند دقیقه همراه خواهید بود. و چون معمول من شروع میکنم از وضع باد و هوا. هوای دوشنبه امروز ابری بوده، در جریان روز گرمی 17 درجه رو تشکیل خواهد داد. در پراگا که قرارگاه دفتر مرکزی رادیو آزادی در اینجا است و از اینجا من با شما بینندگان عزیز صحبت دارم. آفتاب پشت ابرو پناه است و حرارت هوا نسبت به دوشنبه سردتر، یعنی 12 درجه رو تشکیل میکند. اونهایی که در مسکو هستند توصیه میدیم به چتر بیرون نبرند امروز، زیرا پیشگویی میشوند که امروز در پایتخت روسیه باران بارد و گرمی در اونجا همگی 3 درجه رو تشکیل خواهد کرد. خب، صحبت امروزه رو با تفصیلات آشوب زندانیان در محبس شهر خوجند آغاز میکنیم. یادرس شده بودم برای شما دیروز و امروز هم میگویم که در اسیانی که شب 7 نوامبر در زندان سر زد 22 نفر به هلاکت رسیده است دست کم طبق اطلاع دریافتی و مقامات رسمی تاجیکستان با گذشت 2 روز از این حادثه تا حال در این باره خبر نداده. رقم مشخصی رو در مورد کشته شده ها و زخمی ها بیان نکردند. منابع مختلف میگویند فعلا حادثه را یک کمیسیون مخصوص تحقیق دارد. یک فرضیه این است که قضیه هنگام تلاش فرار زندانی ها از محبس رخ داد و به هنگام کوشش پیشگیری از فرار محبوسان که برخی تلاش کردند از دیوار پریده برآیند 10 نفر کشته و زخمی شده. مسئولین محبس گفتند آشوب در پی کوشش فرار یک گروه محبوسان سر زد. این نکته را مسئولین محبس در مراسم ویدیو با احسان یعقوبوف، یک مسئول هلاک شده زندان، بیان کردند و اون نفر گفت که احسان یعقوبوف در اونجا کارمندی با مسئولیت بوده است و این مسئول محبس از جمله گفته است یک گروه محبوسان ناگهانی دست به آشوب زدن میخواستند از زندان فرار کنند. اما به گفته این مسئول زندان جانبازی های کارمندان محبس به این کار مانع شده است. غیرت عزیززاده رئیس نویای محچو که در مراسم ویدیو با یعقوبوف شرکت کرد بعد انجام مراسم خاکسپاری در صحبت با رادیو آزادی گفت به بیمارخانه خوجند آمده از 4 نفر دیگر ناظران محبس که در آشوب خوجند جراحت برداشتند خبر گرفته است. وی افزود این 4 نفر ساکن نویای محچو هستند. ضمن یک منبع دیگر به رادیو آزادی سلامتی جراحت برداشته ها را در بیمارخانه خوجند وزنین ارزیابی کرد. منبع گفت نامناسب کارمندان محبس که زخم شدند به خاطر تامین امنیتشان فوش کردن نمی شود. احتمال می رود که این افراد در پی ضربه ها با آلات آهنین جان خود را از دست دادند. فعلا تصدیق این خبر توسط منابع دیگر امکان ندارد. جسد یکی از ناظران کشته شده زندان شهر خوجند روز پنجشنبه در زادگاهش نویای مسجد دفن کرده شد. احسان یعقوبوف 29 ساله چند سال در محبس کار میکرد. شاکریم محمدی رئیس محله دهه پستیغاو روز 8 نوامبر در صحبت با رادیو آزادی گفت جسد احسان یعقوبوف را صبح 8 نوامبر به نزدیکانشان سپردند. مسئولین جماعت آبردان نویای مسجد محل زیست ناظر کشته شده میگویند احسان یعقوبوف بعد از ادای خدمت در ارتش تا این وقت در زندان کار میکرد. از احسان یعقوبوف 2 فرزند نابالغ باقی مانده است، در حالی که بعضی از رسانه ها گفتند زندانی ها سلاح ناظران محبس را گرفته آنها را زخمی کردند. پیوندان احسان یعقوبوف گفتند در بدن او آثار لطوکوب از اشیاء سخت دیده شده است. محبس نظامش سخت رقم 3/3 که آشوب در آنجا سرزد در بین محله های نوبنیادی 14 و 15 شهر خوجند واقع می باشد و محبوسانی که به جنایت های سنگین از جمله قتل، قاچاق مواد مخدر و تروریسم دست دارند در آنجا نگهداری می شوند. یک مسئول اداره زندان ها به رادیو آزادی گفت این زندان برای 750 نفر پیش بینی شده، فعلا در آن 800 نفر نگهداری می شوند. ضمن این زندان قبلا زنانه بوده است که آن را به نوره کوچاندند، برای همین دیوارهایش سیمخور ندارند و دیدبانهایش هم چندان زیاد نیست. و بینندگان عزیز، همکار ما در شهر خوجند میگوید که قرار است امروز برخی از جسدهای محبوسان را به پیوندانشان بسپارند و اگر چنین بود و اگر امکانیت دست داد که
ҳамкори мо бо пайвандони ин зиндониён суҳбатро анҷом бидиҳад. мо тафсилотро дар барномаи хабарӣ барои шумо пешниҳод хоҳем кард. аз ин ро бо мо ҳамроҳ бошед то ин ки аз ин тафсилот бехабар намонед. тоҷикистонро дар музокироти сулҳ бо толибон дар Москав муовини вазири умури хориҷа Зоҳир Саидзода намояндагӣ мекунад. дар ин бора ба Радиои Озодӣ як узви ҳукумати Тоҷикистон хабар дод. нишаст қарор аст имрӯз дар Москав ва таҳти раҳбарии вазири корҳои хориҷаи Русия Сергей Лавров баргузор шавад. дар ҳамин ҳол як мақоми ҳукумати Амрико гуфт дар ин нишаст танҳо намояндагони сафоратхонаи ин кишвар дар Москав ба ҳайси нозир ширкат мекунанд. муовини сухангӯи департаменти давлатии Амрико Роберт Паладино дар як нишасти хабарӣ дар Вашингтон дар ин бора гуфт Амрико ба ин бовар аст ки ҳамаи кишварҳо бояд аз муколамаи мустақими миёни ҳукумати Афғонистон ва Толибон ба хотири хатми ҷанг пуштибонӣ кунанд. мо рӯшан гуфтаем ки ҳеҷ ҳукумате аз ҷумла Русия наметавонад ҷойгузини музокироти мустақими ҳукумати Афғонистон ва Толибон бошад. дар робита ба намояндаи Амрико метавонам бигӯям ки дар ҳамоҳангӣ бо ҳукумати Афғонистон сафорати Амрико дар Москав як намояндашро дар сатҳи нозир ба ин нишаст сафарбар хоҳад кард. Амрико омодаи ҳамкорӣ бо ҳамаи ҷонибҳо ба хотири мусоидат дар ҷараёни сулҳ аст, гуфт Роберт Паладино. Русия барои ширкат дар ин нишаст ки қарор аст бо иштироки 5 узви Толибон дар дафтари сиёсии Қатар барпо шавад, муовинони вазирони хориҷаи 12 кишвар аз ҷумла Афғонистон, Ҳинд, Эрон, Қазоқистон, Қирғизистон, Чин, Покистон, Тоҷикистон, Туркманистон, Узбекистон ва Амрикоро даъват кунад. Кристофер Рей, мудири бюрои федералии тафтишотии Амрико, аз мақомоти тоҷик барои ҳамкорӣ дар таҳқиқи қазияи ҳамла ба сайёҳони хориҷӣ изҳори сипос кардааст. дар ҳамла ба як гурӯҳи ҷавонгардони хориҷӣ дар охири моҳи июл 4 сайёҳ аз ҷумла 2 шаҳрванди Амрико кушта шуданд. мақомот рӯзи 8 ноябр гуфтанд достони кул Юсуф Раҳмон бо Кристофер Рей дар шаҳри Вашингтон суҳбат кардааст. ду тараф масъалаҳои рушди ҳамкории дуҷониба барои мубориза зидди ҷинояткорӣ, хусусан ҷиноятҳои ба мисли терроризми байналмилалӣ ва ифротгароиро баррасӣ карданд. мудири бюрои федералии тафтишоти Амрико дар ҳоле аз мақомоти тоҷик барои ҳамкорӣ дар таҳқиқи ҳамла ба ҷавонгардони хориҷӣ ташаккур мекунад ки додгоҳи олии Тоҷикистон баррасии ин парвандаро ба марҳилаи ниҳоӣ расондааст. қарор аст рӯзҳои наздик ҳукми муттаҳамони ҳамла ба ҷавонгардони хориҷӣ эълон шавад. дар курсии айбдорӣ 15 нафар нишастанд. ва тавре шумо дар хотир доред ҳамла рӯзи 29 июли имсол дар минтақаи себистони Данғара рух дод. дар пай он 4 сайёҳи хориҷӣ кушта шуданд, 2 нафари дигар осеб диданд. масъулияти ҳамла ба сайёҳонро ҳарчанд гурӯҳи тундрави давлати исломӣ ба ӯҳда гирифтааст, аммо ангушти иттиҳоми мақомоти Тоҷикистон ба сӯи ҳизби мамнӯи наҳзати исломӣ баланд гардид, аммо ин ҳизб дастдоштани худ дар ин ҳамларо рад кардааст. хуб бинандагони азиз, ба ҳамаи онҳое ки ҳамин лаҳза ба Озодӣ видео канали Радиои Озодӣ ворид шуданд ва ҳамин ҳоло ба мо пайвастанд, ман Шалои Гулхоҷа ба шумо дуруд мегӯям ва ташаккур мегӯям ки моро тамошо доред ва саволҳои худро барои мо ирсол кунед, назарҳои худро барои мо дар ин пахши мустақим бинависед ва ман кӯшиш хоҳам кард ки баъдан ба ин дархосту суолҳои шумо посух бидиҳам. ва ман тақдими хабарҳоро идома медиҳам. Кумитаи тафтишоти Русия ба зидди посбонони як зиндон дар вилояти Амур парвандаи ҷиноӣ боз карданд ки дар он ҷо Вячеслав Сипов аз ҷинояткори бисёр бадномро нигаҳ медоранд. парванда ба зидди кормандони зиндон бо иттиҳоми фаро рафтан аз салоҳиятҳои хидматӣ боз шудааст, чун онҳо ба ин қотили як хонаводаи 12 нафарӣ имкон доданд дар зиндон ба истилоҳ мисли шоҳ зиндагӣ кунад. аз ин пештар дар интернет акси ин зиндониро нашр карданд ки дар утоқи калони зиндон бо телевизиони бузург нишастааст ва дастурхони оростае дорад ва ҳам гӯшт мепазад. баъди нашри ин акс Вячеслав Сипова саркардаи гурӯҳи ҷиноии Сабковро ба ҳуҷраи танҳо интиқол доданд. ҳамсари ӯ ба муфаттишон гуфтааст ки барои нигоҳубини муносиби шавҳараш солона 3 миллион рубл сарф мекард. достони Русия маълум кардааст ки Сипова ҳангоми дар зиндон будан молу маҳсулоти қимат дарёфт мекард ва иҷоза дошт чандин бор мулоқот кунад. ӯ ҳамчунин озодона аз телефони ҳамроҳ истифода мекардааст ки мухолифи қонун аст. Вячеслав Сиповазро ки бо гурӯҳи ҷиноияш ҳамеша ба кишоварзон таҳдиду зӯрӣ карда аз онҳо пул мегирифт, аз соли 2013 ба тақрибан 20 соли зиндон маҳкум карданд. ӯ ву шариконаш аз ҷумла дар моҳи ноябри соли 2010 оилаи 12 нафарии Сарвар Аматов, як деҳқон дар вилояти Краснодарро куштанд.
در پاکستان باشد. وزارت امور خارجه این کشور گزارش‌ها درباره پاکستان را ترک کردن آسیا بیبی یک زن نصرانی را رد کرد که هفته گذشته حکم قتل او را به اعتبار کردند. سیف الملوک وکیل آسیا بیبی روز 7 نوامبر گفت که مقامات او را از زندان آزاد کردند. آنتونیو تایانی رئیس پارلمان اروپا هم در توییتر نوشت که آسیا بیبی زندان را ترک کرد و به جای امن انتقال داده شده است. آنتونی تایانی با اظهار سپاس از مقامات پاکستان گفته است که امیدوار است به زودی آسیا بیبی و خانواده‌اش را در پارلمان اروپا می‌بیند. این زن نصرانی را چند سال پیش با گناه کفرگویی و تحقیر پیغمبر اسلامی گناهکار دانسته و به قتل محکوم کردند. محمد فیصل سخنگوی وزارت امور خارجه پاکستان روز 8 نوامبر گفته است که آسیا بیبی در پاکستان است و از کشور بیرون نرفته است. به اعتبار کردن حکم قتل آسیا بیبی خشم افراطیان پاکستانی را برانگیخت و آنها تهدید کردند که این زن مسیحی را میکشند. به نوشته خبرگزاری ها شرکت هوایی سومون ایر پروازها را از دوشنبه به سمت فرودگاه ژوکوفسکی ولایت نزدیک مسکو روسیه آغاز نموده است. اینچنین شرکت تصمیم دارد پروازهایش را از کلاب به سمت همین فرودگاه به راه ماند. دفتر مطبوعات شرکت سومون ایر گفته است هواپیماهای شرکت از دوشنبه به سمت فرودگاه ژوکوفسکی در یک هفته 3 پرواز خواهند کرد. پروازها در روزهای چهارشنبه، پنجشنبه و شنبه صورت میگیرد. پروازها از کلاب به سمت فرودگاه ژوکوفسکی قرار است از ماه دکبر سال روان در روزهای سه‌شنبه، چهارشنبه و پنجشنبه انجام داده شوند. در همین حال شرکت سومون ایر اعلان نموده است که پروازهایش از دوشنبه و خوجند به سمت فرودگاه دمدید و شهر مسکو ادامه می‌یابند. باید بگم که فرودگاه ژوکوفسکی در ولایت نزدیک مسکو روسیه سال 2016 به کار خود آغاز کرده بود و هواپیماها از آنجا بیشتر به سمت کشورهای همسود پرواز میکنند، من جمله به تاجیکستان. رستم امامعلی رئیس شهر دوشنبه در نزد مالکان کارخانه‌های بزرگی که در سالهای 90 خصوصی شده امروز به کار خوابیدند شرط گذاشت. کارخانه‌ها را به کار اندازند وگرنه در نسبتشان چاره اندیشیده خواهد شد. شهردار دوشنبه قرار کرده است تا 1 اپریل سال 2019 کلیه کارخانه‌های خصوصی شده در پایتخت تاجیکستان فعالیت خود را طبق قانونگذاری به راه مانند. طور شهرداری اطلاع می‌دهد در عکس حال این کارخانه‌ها بر اساس مقررات قانونگذاری دوباره دولتی کرده می‌شوند. اجرای این قرار به عهده معاون اول شهرداری دوشنبه واگذار شده است و باید بگم که چند ماه پیش رستم امامعلی در جلسه وکیلان از غیر مقصدناک استفاده شدن کارخانه‌های صنعتی که قبلا خصوصی شدند ابراز نگرانی کرده بود. شهردار از سوی مالکان کارخانه‌ها طلب کرد که نقشه به اقدار پوره به کار در آوردن کارخانه‌ها را پیشنهاد کنند. اون زمان پرویز قاسمov رهبر ریاست صنعت و انرژی حکومت شهر دوشنبه گفته بود که منظور از گفته‌های رئیس شهر نه تنها آن کارخانه‌هایی است که کار نمی کنند بلکه کارخانه های هم شامل می شوند که با نیمی از اقتدارشان کار می کنند و حالا از آنها طلب کرده می شود که با اقتدار پوره آنها را به کار اندازند. قاسمov از جمله چند چنین کارخانه ها به مثل کارخانه نساجی توجیک معروف بود نام تکستیل نام برد که عین حال حدودی 1000 کارگر در آنجا کار می کنند حالا که اقتداری به کار فرا گرفتنی تا 3000 نفر را دارد. یکی از چنین انشاءات ها کارخانه یخدانبراری پامیر است که همچنان از روی سمتش فعالیت نمی کند. میگوید قاسمov کارخانه یخدانبراری پامیر در شهر دوشنبه سال 1964 به فعالیت پرداخته سال تا 176,000 عدد یخدان استحصال میکرد. کار این کارخانه از سال 2005 به این سو یک باره یخ بست و از فعالیت باز ماند و این زمان در تالارهای خالی این کارگاه جوانان پینتبال بازی میکنند. به مثل کارخانه پامیر چندین کارخانه دیگر یک زمان عظیم در شهر دوشنبه فعالیت نمی کنند. برای مثال کارخانه توجیک اطلس، کارخانه کنسروبراری شهر دوشنبه، کارخانه اسکاواتربراری از جمله کارخانه‌های عظیم صنعتی دوشنبه هستند که تا خصوصی شدن صدها کارگر داشتند اما پس از خصوصی گشتن حالا بیکار خوابیدند و بناهایشان همچون انبار به اجاره داده می شود. چند پیش در همین موضوع انور کمالوف اقتصاددان سوی بیقدار توجیک میگوید اکثریت کارخانه‌های عظیم دوشنبه در موج اول خصوصی گردانی با پول خیلی
چیز فروخته شدند و مالکان آن اکثریت قماندان‌های صحرایی بودند که عموما نمی‌دانستند که چگونه استحصالات را پیش برند. در همین حال تحلیلگران میگویند برای به کار انداختن کارخانه‌ها تنها مهلت و یا ترس دادن صاحب ملکان از دوباره به نفع دولت مصادره شدن کارخانه کفایت نیست. به گفته آنها اگر دولت می‌خواهد کارخانه‌ها را به کار انداخته مردم را به جای کار تامین سازد، باید برای تجارت شرایط فراهم نماید. بنابر اطلاع آخرین در شهر دوشنبه 400 کارخانه صنعتی خرد، میانه و بزرگ وجود دارد. در سالهای صاحب استقلالی تاجیکستان بیش از 11,000 کارخانه و شرکت‌های دولتی را فروخته خصوصی کرده است که از آنها 1320 کارخانه بزرگ بودند. خب بینندگان عزیز، در این قسمت برنامه طبق درخواست شما بازم رو میارم به قرب اسعار ملی در بانک‌های تاجیکستان. طبق قرب معین کرده بانک ملی 1 دلار به 9 سومانی و 42 درهم، 1 یورو 10 سومانی و 75 درهم و 1000 روبل روسی به 142 سومانی و 30 درهم عوض می شود. البته در بانک‌ها این مبلغ از 1 تا 10 سومانی فرق دارد. بازم تشکر میگویم از همه آنهایی که مدت بیش از 15 دقیقه ما را همراهی کردید و خبرهای تازه تاجیکستان و جهان را شنیدید و من بازم کوشش میکنم که در جریان روز خبرهای تازه و مهم را به سهم شما برسانم. بعد از 3 ساعت دیگر با شما ملاقات داریم. فراموش نکنید در تقدیم سرخط خبرهای تازه تاجیکستان و جهان و همین گونه بازم بعد از 3 ساعت دیگر، یعنی ساعت 1 با وقت دوشنبه، ساعت 3 با وقت مسکو و ساعت 5 با وقت تاجیکستان همه شما رو بازم دیگر بار دعوت میکنم بینندگان عزیز که برنامه خبری رادیو آزادی رو تماشا کنید که سرشار از خبر و گزارش‌های جالب و مهم و روزمره هستند و فکر میکنم با تماشای این برنامه شما به برخی سوالات خودتان پاسخ هم خواهید گرفت. و من تا ملاقات بعدی شما رو در پناه خدا میسپارم و شما رو بعد از 3 ساعت دیگر منتظر میشوم.